زۆیا گیان دەست خۆش بەڕاستی کلیپەکە زۆر جوان بوو و بەڕاستی ئەوەنەی دیقەتمان نابێ ئیش و کاری باشی تیا کراوە ئەو کلیپە لە کوێ ئامادە کرابوو پێم وابێ ئیتر کوردستان نییە ئەوە. من لە سوریە ئامادە کر بەس براستی یەگۆ یعنی کامیرات و تشتێ وسا براستی مەش شام ئانین حمص ئانین و چەغێ دەدی مەخۆس ئەم تشتێکی فەخم چێکم براستی من جهک ئامادە کرد و ما حاضر کرد بۆم vê klîpê و me حتى رقصینê balê jî meş Hemûs anîn yani الآلیە me براستی gelek tiştê wisa tune ne raqsînê balê Kurd gelek tune ne îca min Ereb anîniş Hemûs me anîn ew تێد yani لە رقصا balê. دەستەکانە خۆش بێ. بینەرانی کوردستان تیڤی ئەتوانن بە پێی ئەو ژمارانەی کە تا سەر شاشەکەی کوردستان تیڤی ئەتوانن پەیوەندی بکەن و پیرۆزبایی و ئەوەی هەتانە پەیامی پیرۆزبایی و خۆشەویستی هەم بۆ هونەرمەند و هەم بۆ کەس و کار و لایەنی خۆتان بنێرن ڕاستەوخۆ. بەڵێ میران. زیا خان ئەم بێژ باسێت کلتور و فۆلکلۆرێت ڤی دەرێ بکەن ڤی ناوچێت و دژیت. دیارە کوردستانی سووریا ژی هەریەک ناوچەوان کلتورێک و تەنانەت تایبەت بارستانێ بۆ منە لۆرین هەنە لۆرین. لۆرین ئەس بێژین شێوازێکی شێوازێت لاوانە تایبەت دەمێ خۆشی و ناخۆشیدا. ئەم بێژین هەر ناوچێکی تایبەتمەندیت خۆی بارێ ئەم بێژین مەقامێ. خاڵت کوردستانی ئەس بێژین هەولێرێ حەیران هەنە دۆکێ لاوک هەنە. هەورامانێ سیا چەمەنان ئەن هەر ناوچێک تایبەتمەندی خۆیان. ئەم بێژین تا چەند شارەزاد مەقامێک هەنە هەم مەقامێک. براستی ئێمە الجەمە براستی باعتبار ئەم السوريانە ئەم نزیکی دەشتە مێردینن ئەم gelek تەسیر بوون بوان. يعني ملەتێ محەموو تەسیر بوون مقامی ئێ دەشتا مێردینێ. وحتى اشي براستي. بس ام براسي قالك وكي دي هن بس شوا الدنجي من ناكن يعني مثلا ابي شراد بيجن مثلا وك شاكرو وك ابي ديوانا أو براسي الدنجي من ناكن. اجا هنك هن يعني هنك تايبت هن أو الدنجي من دكن يعني. اي مش حيا لما وال الدنجي من ناك يعني. حسب كم الواجو داريبكم بس نا كور ستايل دنجي من. بله. ام تلفونك کاک جمعە وەرگین زاوێتێک. کاک جمعە جەژنە تا پیرۆز بی و بانی باش. جەژنە پیرۆز بی بانی باش مامۆستا چۆنی باشی؟ زۆر سپاس بۆ تۆ کاک جمعە. فەرموو. پیرۆزبایی جەژن لە هەموو کوردەکانی پیرۆز دەکەم و تایبەتی سەرۆک بارزانی زۆر سپاس. لەو هونەرمەندای خۆشەویستەژی پیرۆز دەکەم. تەنها ئەوە بوو کاکە. بەڵێ. کاک جمعە لە زاوێتە چۆن جەژنتان کردی؟ بە سەردان لەوێ یاخوتان لەوێژی جەژن چۆن بوو؟ وڵی جەژن خۆش بوو لە زاوێتە هەموو کەس و کارم مرۆڤ تێکەم. بەڵێ. تا ئەگەر شتێک هەیە پێشکەشی مە بکەی ئەم سوپاسی تێ بکەین. بەڵێ؟ تا چ شتێک هەیە جەژنێ بەم بۆ مە بێژی شتێک هەیە؟ وڵی پرسیارێک زیاخانە هەیە؟ بەسەوە بوو بەس جەژنێ کەس و کارەکانی خۆ پیرۆز دەکەم. باش. سپاس بۆ تە کاک جمعە جەژنە تەژی پیرۆز بی هەمە ڕۆژێتە ژی جەژن بی. سپاس بۆ تە. ڕێکان وەرەگرین لە هەولێرەوە. ڕێکان گیان ئێمە جەژنی ڕەمەزانت لێ پیرۆزەکەین ئەگەر پەیامی پیرۆزبایی خۆتت هەبێ لەم جەژنەیە ئەتوانی بیگەیەنی. جەژنی ڕەمەزان لە تۆ لە گشت بینەرانی کوردستان تیڤی پیرۆز دەکەم و بە تایبەتی سەرکردایەتی پارتیمان پارتی دیموکراتی کوردستان لەم بەڕاستی ئەم جەژنە دوو جەژن بوو یەکێکیان جەژنی ڕەمەزان و یەکێکیان ساڵیادی پارتیمان پارتی دیموکراتی کوردستان و بە خێراتی میوانە بەڕێزەکە دەکەم هیوای سەرکەوتنی بەدەخوازم و پرسیارێکم لێ هەیە. لەم نزیکانە کۆنسێرتی بەدەستەوە نییە لە هەولێر؟ بەڵێ. بەڵێ. بابزانین پەیامێکت هەبێ قسەیەکت هەبێ بۆ خانمە هونەرمەندی ناسک و جوان کە لە ئەمڕۆی پرۆگرامی جەژنی ڕەمەزانە ئامادەیی هەیە. بەڕاستی دەستخۆشی لێ دەکەم. من بینەری کارەکانیمە و گوێگری کارەکانیمە. بەڕاستی هونەرمەندێکی زۆر سەرکەوتووە و هیوای سەرکەوتنی بۆ دەخوازم لە داهاتوودا. جەژنەوە پیرۆز بە. بەڵێ. دەستەکان خۆش کاک ڕێکان. کاک زانا وەربگین لە هەولێر. کاک زانا بانی و باش و جەژنی ڕەمەزان و پیرۆز. بەیانتان باش و کاتتان باش، جەژنتان پیرۆز. Spas kaka Zanê giyan. Fermo qurban. Baş bî selamet bî. Pêşeçî bi xêratinî ew میوانە خۆشەویست و بەڕێزە دەکەم. زۆر سپاس. کاک زانا چۆن جەژنت کرد؟ دیارە هەولێر لە ڕۆژانی ڕابردوو قەرەباڵغێکی زۆری پێوە دیار بوو و گەشتیارێکی زۆریش هاتووە. وەکو گەنجێک چۆن جەژنتان کرد دوێنێ سەردانی کوێتان کرد؟ وەڵا لە خوای بەزیادی جەژنێکی زۆر زۆر خۆشە زۆر زۆر کراوەیە لە ساڵانی ڕابردوو هێشتا زیاتر کراوەترە ان شاء اللە شتی نوێتر و شتی جوانتریش دەکرێت لە شاری هەولێر و لە پایتەختی کوردستان و ان شاء اللە ئێوەش هەر لە کارەکانتان بەردەوام بن و میوانی جوانتر و باشتر و وەکو زۆیاخان داوەت بکەن و بەڕاستی من خۆم یەکێکم لە هەوادارانی زۆیاخان بەڕاستی یانی حەزم کرد لێرەوە پێی بڵێم کە زۆر زۆر خۆشەویستە زۆر زۆر ئەزیزە لەلامان. باشە گیانە سپاس کاک زانا. سپاس بۆ تۆ مهند وەرەگرین مهند سمایل لە بەردەڕەش. مهند گیان با بزانین ئێمە جەژنە پیرۆزت لێکەین و پەیامی خۆت چییە لەم ڕۆی جەژنە؟ بەیانی باش. بەیانی باشتر کاکە. بەیانی باشتر. بەیانیتان باش بەڕێزینە. سپاس کاک مهند فەرموو. باشن حواڵتان جژنە پیرۆزتان لێکەم. لە ئێوە و لە خانەوادەت پیرۆزەکەین. لێوەش پیرۆز بێت. پیرۆز لە هەموو لایەکتان ئەکەم لە سەرۆک بارزانی بە تایبەتی ئەکەم. بەڵێ. بەڵێ موهەنەد با بزانین لەگەڵ سەردان و بەسەرکردنەوەی دۆستان و خۆشەویستان و کەسوکار تا چۆنی؟ وەڵا خۆشحاڵی بە هەموو سەردان. وەڵا خۆشحاڵین بە هەموو سەردانێک لەگە هەموو خزمەکانمان و هەموو کەسێکمان سەردانی یەکترمان کرد و سەردانی هەموو لایەنێکمان کرد و خۆشترین ژیان لای ئێمەیە لە کوردستان ژیانی وا لە هێچ شوێنێک نییە ڕاستی جەژنمان بە سەرکەوتۆ بردە سەری و بەو ڕەمەزانە خۆشی هەروا بوو و دەستخۆشی لە هونەرمەند زۆیەش ئەکەم ئیشەڵا سەرکەوتوو ئەبێ. دەستەکانت خۆشبێ موهەنەد گیان هەمیشە نەگەم دوو ڕۆژەی جەژن هەمیشە هەموو کاتەکانت لە خۆشی و لە جەژنا بێ بۆ هەموو لایەک زۆیا گیان با بگەڕێینەوە لای تۆ با بزانین باسمان بۆ بکە لەگەڵ خواردنا چۆنی بێنێ یانی زۆرە خۆی نەوسنی. خودێ خوارن ئەز خۆ چێ دکەم و ئەز ئەز خواردنە گەلەک حەز دکەم ئیجەش بەر لۆ خواردنام خۆشە ژی گەلەک دبێژم بەس هین ئەز فێر نەبووم بڕاستی سەر خواردنا بێدە ئەز نەعلمیمە. بۆ دروست ئەزانی خواردن دروست کەی؟ ئا دروست دکم ئا. چ زیاتر با بڵێین خواردن ئامادەکەی و خواردنی کە زۆر ئامادەیەکی چییە؟ یان بەدەستەوە زۆر جار خواردنەکە جوان دەرەچێ وە نیە؟ صدفة حسب براسي از بخوا از خواردنە كيف حەز دکم گەلەک مثلا عروق كنت بس تایبەت ملوخی گەلەک چی حەز دکم زۆر زۆر گەلەک خۆشە لەگەڵ ڕاضەیە چۆنی یعنی وەرزش وەرزشکردن با بڵێین لەگەڵ وەرزشا چۆنی بە بەردەوامی لە ماڵی خۆتا بێ یاخود بچیتە شوێنێک تایبەت بێ بە وەرزشکردن. بخوادێ ئالیێ ڕاضێ دە ئەز بچەکی مهملم یعنی بچەکی یعنی ئەز ڕاضێت ئەز نا چ قاسی زلامێ من دبێژێ دبێ کامەش ئەمێ هەن ڕاضە ئەز ڕۆکێ درۆژات کم ئوس نەما ئەز سەکنم ئەز هەو ڕاضێت کم ڕاستی ئەز مهملم بەس ان شاء الله یعنی پێشی ئەز ڕاضە بکەم. زۆی گیان بخوا ئەبێ من جاری وایە بمبوری ئەگەر لەگەڵ زمانەکە تا پێک نێمەوە زارە نا چیت زاراوەکەت پێک نێمەوە میران تۆ باشتر لەوانەیە تێگەیەنی باشتر بێ. ئەوە من باوەڕ گێڕ لێرە بەس بڵێ زویا خان ئەم باسێت چ هونەرمەندێک زیاتر کاریگەری تا سەرایە بۆ دەستپێکی کاری تۆ ئەم بێژین کەی دەست بە کاری هونەری کردی یەکەم بەرهەمە تەژی چ بوو؟ یەکەم سیدیەمە ساڵە 2006 بووم ئەو بەرهەمش دە گۆرانیا پێکهاتبوو سترانێک ژێ فلکلۆری بوو و ئەو سترانژی مە کرد کلیپ طبعا و هەموو سترانی دی نوو بوون طبعا ئەو بەرهەمژی بناوێ چاوێتە بوو ئەو سترانژی براسی گەلک خەلکێ لێ گوداری کرد و گەلک کچێ حەز کردن بەلێ. زویا خان تا چەند شارەزایت مقامێک هەنە دشێ مقامێکێ لاڤێت مە بیژی سەرچاوە مقامێک هەیە فۆلکلۆرە مێردین فلکلۆر مە بێژی سپاس. شیوان مشتره چه گوتی؟ Te pez anî û min didotî. Şivan Xwedê min ji te hez kir. Min fedê kir ji te re gotî. Lolo şiva lawkê şivan Lolo şivan şivan lawkê şivan ay. Demê te xweş bî.